بسم اللہ، الحمدللہ، الصلاۃ والسلام علی رسول اللہ۔ وہدگی رومن بت پرست بیتگاں، ماہ 2 ءِ 14 تاریخ ءَ اشانی یک مذہبی عیدے بیتا، اشانی یک مذہبی رسمے بیتا کہ لوپر کیلیا ءِ نام ءِ سرا مشہور بیتا۔ اور اے لوپر کیلیا ءِ رسم اشانی یک خدائے استے کہ کیوپڈ گوشنتے، ہمے بت، اشی ءِ عبادت ءَ اے رسم جوڑ کتا اشاں۔ اور اے اشانی عید لوپر کیلیا، اشی توکا بی چے؟ اے لوپر کیلیا اگاں ما الفاظا بچارے، لوپر ءِ مطلب تولگ۔ اشاں اے روچا اے شپا چون کتا، یک تولگے یک جنکے پشتا تاچینتگے۔ او اے یک اشانی انچیں یک رسمے بیتا عید ءِ۔ او اگاں ما بچارے کمو تاریخ ءَ، یک کارٹونے بیتا، The Little Red Riding Hood۔ اے کارٹون اے ہوں اشانی مذہبی نقطہ نظریہ ءِ بنتا بیتا۔ اور اے لوپر کیلیا رسم ءِ توکا اشانی اے رسم ءِ علاوہ دگہ انگا یک رسمے بیتا۔ آ چون بیتا کہ اشاں دو ڈبہ زرتا، یک ڈبہ ءِ توکا جنکانی نام بیتا و دومی ڈبہ ءِ توکا بچکانی نام بیتا۔ و اشان چہ یک یک نامے اشاں کشتا و ہرچ جنک و بچک ءِ نام دراتکا، اے روچا اے دوئیں جنک بچک یک دومیگے بیتگاں و ہرچ بدکاری اشاں کنگی بیتا، اے روچا اشاں کتا۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ و اے اشانی رسم بیتا لوپر کیلیا۔ چیزے وہدا رند اے رومن بت پرست اشاں عیسائیت قبول کو و 200 و 300 کرن ءِ درمیان یک رومن ایمپرر، رومن بادشاہ کلوڈیس سیزر اغسطس نام ءِ، ایشی ءِ بادشاہت ءِ دوران ایشی ءَ وتی فوج تیار کو و ایشی ءَ یک فیصلہ ءِ زو کہ منی ہمیچو فوجیاں اشانی سیر نہ بی، پرچا اگاں اے سیر بکناں گڑا وتی جن چکانی خیالاتانی توکا مصروف باں، گڑا آ ڈول جنگ ءَ ہور نہ باں۔ اور ہمشی ءِ فوج ءِ تہا یک فوجی آ کہ فادری یے بیتا، سینٹ ویلنٹائن نام ءِ، آئی ءَ بادشاہ ءِ اے حکم وش نہ بیت اور ایشی ءِ خلاف در اتک۔ گڑا بادشاہ کہ سہی بیت کہ اے ڈول اے ڈول ءَ یک مردمے منی خلاف پاد اتکا، گڑا بادشاہ ءَ ویلنٹائن سزائے موت دا۔ گڑا اے رومن عیسائی کہ پیسرا اے بت پرست بیتگاں، گڑا اشاں وتی ہما رسم، ہما عید لوپر کیلیا یک برے پدا واپس شروع کو، بلے کئی؟ ویلنٹائن ءِ نام ءِ سرا۔ نی مئے ہمے مسلمان نوجوان برات و گوار ہمے رومن عید ءِ منائینگا شروع بیتگاں کہ 14 فروری ءَ غیر محرمیں جنک و بچک یا کہ مرد و جن یک دومیگے گونا وتی محبت ءِ اظہار ءَ کناں۔ خیر، جن و مرد سال ءِ 12 ماہ ءَ وتی محبت ءِ اظہار ءَ کت کناں، آیانا 14 فروری ءِ انتظار کنگ ءِ ضرورت نہ انت۔ اور اگاں یک بچکے ءَ جنکے دوستے، اگاں یک جنکے ءَ یک بچکے دوستے، گڑا آئی ءِ طریقہ و شریعت ہمشے کہ آ وتی لوگ والیاں یا کہ مسترا راہ بدیاں آئی ءِ لوگ ءَ پہ سیر و سانگ ءِ واسطہ۔ اور اے 14 فروری، ویلنٹائنز ڈے، یک دومیگا را دوستی ءِ اظہار کنگ، اے دگہ ہچے نہ، یک دومیگا را دھوکہ اور فریب دیگے۔ اور چچو نوجوان ہمے دھوکہ اور فریب ءِ توکا رد کپتگاں۔ اور اے تاریخ کہ ما شمئے دیما اے بیان کو، اے عیسائیانی اور رومن بت پرستانی مذہبی رسمے۔ مرچی و باندا ما بچارے، ما مسلماناں اشانی مذہبی رسم ما زرتا، حالانکہ اے آیانی قومی رسمے نہ، اے مذہبی رسمے۔ اگاں چہ قومی رسمے بہ بی، اور آ قومی رسم مئے دین و اسلام و شریعت ءِ خلاف ءَ، جائز نہ کہ ما آیانی آ رسم ءَ بزیرے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، من تشبہ بقوم فہو منہم، ہرچ یک قومے، ہرچ یک قومی ءِ رندگیری ءَ کن، آ چہ ہمایان چے۔ اشانی مذہبی رسم ءِ منینگ ہمشے کہ ما اشانی مذہب ءَ دوست دارے اور ہمے دوستی مارا و شمارا کفر و شرک ءَ تک رسینی۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔